نبی عیسی دورا پد بکے گوشنت، پد باز بیتا۔ حکیم بزاں باز، طبیب باز بیتگاں۔ ہمے چیزا باز ماہر بیتگاں بنی اسرائیل ٹیما۔ گڑا اللہ تبارک و تعالی انچیں معجزہ داتا نبی عیسی کہ آئی اللہ امرا گوں مردم وش کتگاں۔ أبرئ الأكمه والأبرص بإذن الله وأحيي الموتى بإذن الله۔ گوشتا مردم کہ کوراں، ما آیانی چماں وش کناں۔ آ مردم کہ گردیں، انچیں سلی بیماری ہا، ما آیاں وش کناں و مردگاں ما پدا زندگ کناں پہ اللہ امرا۔ اے بزاں اللہ امرے، منی کتگیں کارے نہیں۔ ہمے واسطہ اللہ حکمت وقتی کہ طبیب، پد اے چیز باز نبی عیسی اے معجزہ داتی تاکہ بزاننتی اے مردمانی کتگیں کارے نہیں۔ اے اللہ تبارک و تعالی طاقت داتا نبی عیسی۔ نبی عیسی چہ رند وہدے کہ نبی عیسی اللہ تبارک و تعالی چست کنتے برتے آسمان، آئی چہ رند پیغمبر دگہ نازل نہ بیتے۔ چیزے سال گوزی، 500 سال، ہمینچو سال گوزی، گڑا مردم گمراہ بنت۔ چیا کہ پیغمبرانی ہدیہ چی سنتاں چی دیر باں و باز سال گوزیتے، آ گمراہ بنتے۔ گڑا مردم گیشتر گمراہ بنتے دنیا توکا۔ اللہ عبادت کنن، بلے اللہ تبارک و تعالی باز شرط کننتے۔ مثلاً قریش بیتا، مکہ توکا عرب بیتگا، اصل اشانی دین نبی ابراہیم دین سرا بیتا۔ یکے اللہ تبارک و تعالی عبادت کتگے، اللہ ہم شرط نہ کتگے۔ مکہ سک احترام کتگے۔ بیت سک احترام عزت شان دل توکا بیتا۔ چیا نبی ابراہیم دین سرا بیتگا۔ اشان توکا بیتا یک بزرگی، اشان وتی کماش سمجھتا، اشان وتی سردار سمجھتا۔ ہر خبر ہمشی گپتگے۔ عمرو بن لحی نامی بیتا۔ عمرو ابن لحی۔ عمرو بن لحی وہدی کہ شاما شتا، شام، لبنان، فلسطین، سوریہ، اشی شام گوشگ بی۔ وہدی کہ سفر کتا، ملکاں شتا، اودا دیتگنتی بتانی عبادت کنگے۔ گوشتگی اے شریں چیزے، مئے ملک ءَ چشیں چیز نہیں، بت ما اشانی عبادت بکنیں۔ اشی ءَ اے عبادت دوست بیتا۔ گڑا ہمودا چی لہتے بتے آورتا گوں وتی گوما مکہ ءِ عربانی کرا۔ گڑا گوشتگی اشانی عبادت بکنیں، اے سفارش کننتے اللہ کرا۔ ہمے ڈولا گڑا شرک اتکا قریش توکا۔ قریش عربانی ڈولا گڑا نی بتانی عبادت شروع کتا۔ ہر چہ قبیلہ یک بتی بیتا۔ بتان، بت گڑا باز بیتگاں، بتان عبادت کتگے، گڑا گمراہ بیتگاں، نبی ابراہیم دینا چی سک دیر بیتگاں۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی حدیثا، وہدی کہ اسراء والمعراج برای دی، گوشتے عمرو بن لحی من دیتا جہنم توکا۔ یجر امعاءہ۔ گوشتے من دیتا وتی روتی تو گونا کشانی جہنم توکا۔ چیا ہمے سبب بیتا، اولی سبب کہ عربان قریش توکا شرک بیتے۔ ہمے ڈولا گڑا کہ قریش بتانی عبادت کتا۔ دیر بیتگاں اللہ چی تبارک و تعالی، گمراہ بیتگاں۔ شما کہ انچو زانے کہ اللہ تبارک و تعالی یکیں معبود برحق ایں۔ اللہ تبارک و تعالی درست چیزانی خالق ایں۔ جن ایں، انسان ایں، دنیا ایں، خالق یکیں اللہ تبارک و تعالی۔ اے چیز سرا کس شک نہ کتا۔ اللہ تبارک و تعالی فرمائنی، ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله۔ اللہ فرمائنی محمد صلی اللہ علیہ وسلم مخاطبہ کرنے، اگر تو وتی می قوما جست بکا مشرکا کہ آسمان، اے زمین کئے جوڑ کتگا، مشرک اللہ۔ درو چیزاں زاننتے۔ او ہمے مشرک کہ بتان عبادت کنگا، اے گوشا ما شان عبادت نہ کنے۔ اے مئے سفارش کننتے اللہ کرا۔ ما زانیں مئے معبود برحق یکے اللہ تبارک و تعالی۔ گڑا وقتی کہ اے ٹیما گمراہ بیتگاں، اللہ حکمہ ہمے بیتا کہ ہمشاں لازم پدا بیاریتے، انچیں پیغمبرے شانی واسطہ راہ بدنتے کہ آیاں دعوت بدنتے کہ اللہ عبادت بکنے۔ اے پیغمبر گڑا منی دوستاں مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم بیتا۔ اللہ تبارک و تعالی مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم عربانی توکا راہ داتا۔ عرب جاہلیت قومی بیتگا، گیشتر امیین گوشگ بی عربانی واسطہ۔ چیا آیاں وانگ لکھگ انچو نزانتا؟ چیا مشرک بیتگاں اے ٹیما؟ آیانی کرا کتاب نہ بیتا، یہودیانی کرا کتاب تورات بیتا، انجیل بیتا، عیسائیانی کرا، عربانی کرا ہچ نہ بیتا۔ آیانی سر گوشگ بیتا الامة الامیہ، بزاں وانگ لکھگ نزاناں، گمراہ بیتگاں۔ گڑا اللہ تبارک و تعالی مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم را راہ داتا۔ و مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی قوم توکا معروفیں مردمے بیتا۔ آئی اخلاق، آئی امانت، پیغمبری پیسر، نبوت پیسر، آئی نام بیتا الامین۔ درستا آئی نام کتا امین، کافران نام کتا امین، آئی امانت بیتا آئی کرا۔ نبوت پیسر بتانی عبادتی بہ نکتا۔ فطرت اللہ تبارک و تعالی انچیں دلا آئی داتا کہ بتانی عبادتی بہ نکتا و خرابی کار بہ نکتا۔ شراب مثلاً ورگ، زنا کار، توبہ نعوذ باللہ، چشیں چیز ہچ نکتا۔ و فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم کے حدیثا، پس چارینتا مئے نبی صلی اللہ علیہ وسلم، پس چارینتگی مئے دریں پیغمبر علیہ الصلوۃ والسلام۔ گوشتے من، منی یک سنگتی بیتگی، ما پس چارینتا۔ کہ رندی گوشتے فلان جاگہے سیری بیتا، من گوشتا رواں سیرا۔ فرمائنی گوشتے من وتی ہمراہ واسطہ گوشتا مرچی پساں تو بچاریں، من سیرا رواں۔ گوشتے من شتگاں نیم راہا، گوشتے من واب کپتگاں۔ دومی روچا دانکہ گوشتے روچے گرمی من پاد کتا وابا چے۔ اللہ تبارک و تعالی انچیں چیز آئی دلا داتا کہ بزاں انچیں چیز، اے چشیں چیزاں توکا مرو۔ گانے نزدیکا مرو، چشیں چیزاں نزدیکا مرو۔ گوشتے دومی رندا انچو پدا سیری بیتا، من سنگتا گوشتا پساں تو بچاریں، من رواں سیرا۔ ہمیں ڈولا گوشتے من اتکگاں ہمیں جاگہ واب کپتگاں۔ دومی روچا گرما، گرما نہ جتا روچے، من پاد اتکگاں وابا چے۔ سیر بزاں شتا نہ ایستے۔ ہاں؟ و مرچی ہم سیرے بازے مردم گوشتے سیرا شتا۔ ہاں؟ ہمیں ڈولا مئے نبی صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی نشتہ کہ چشیں چیزاں نزدیک برو۔ وہدے کہ 40 سال بیتا مئے نبی صلی اللہ علیہ وسلم، اللہ تبارک و تعالی آئی سرا وحی نازل کتا۔ غار حراء مدام نشتہ، شتہ ایوکا غار حراء یاد کتا، تفکر کتا۔ بزاں یک الہی ہستیں، یک معبود برحقی ہستیں۔ اے چیزاں کہ منی قوم کنگے حقیقت نہ۔ مدام غار توکا شتہ، ورگی برتگ شتہ، ہمود نشتہ۔ ہمیں کہ اولی چیز اللہ تبارک و تعالی آئی سرا نازل کو، اقرأ باسم ربک الذی خلق۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے جبریل نازل بیتا منی سرا۔ گوشتے زرتگی چو من پرستگی۔ دانکہ من گوشتا من ہلاس با میراں۔ پدا من یلو کتا، گوشتگی اقرأ۔ گوشتگی بوان۔ من گوشتا من وانوکے نہ، من نزاناں وانگ۔ کہ امی بیتا، مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم وانگ نزانتا۔ دومی رنگا گوشتے ہمیں ڈولا زرتگی چو من پرستگی، پدا یلو کتا گوشتگی اقرأ۔ کہ من گوشتا ما انا بقارئ، من وانگ نزاناں۔ سیمی رنگا ہمیں ڈولا گوشتے من گپتگی چو پرستگی، یلو کتا۔ گوشتگی اقرأ باسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم۔ ہمیں آیات، اولی آیات با مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا نازل با، نبوت دیگ بیتے۔ قرآن نازل کنگ بی مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا۔ قرآن مئے درستانی تو کہ عقیدہ اللہ تبارک و تعالی ہبرا۔ کلام اللہ قرآن۔ اللہ تبارک و تعالی ہبر کتگاں ہمیں قرآن آیات، پدا جبریل نازل کتگاں مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا۔ بچار چیا منی دوستاں، اللہ تبارک و تعالی اے ٹیما نازل کتا قرآن مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا۔ اے ٹیما عرباں فخر بیتا وتی شعرانی سرا۔ و شاعر بیتگاں مزنیں درو عرب۔ و مدام نشتگاں وتی مجلساں شعر بستگے۔ و چیلنج کتگے وتی شعرانی سرا۔ اللہ تبارک و تعالی قرآن نازل کتا پہ عربی زبانا و محمد صلی اللہ علیہ وسلم سرا کہ آ وانگ لکھگ ما نزان کہ ما گوشنتی کہ وت اشیا لکھتگاں، اگر وت اشیا وانتگاں، وانگ لکھگ ہچ نزان۔ و چیلنج کتگاں اللہ تبارک و تعالی۔ وہدی کہ اللہ تبارک و تعالی قرآن نازل کو، درست چیلنج کتاں کہ بیارے چشیں قرآن۔ قرآن شمئے زبان نازل بیتا، عربی زبان ءَ، و شمئے یک مردمی توکا محمد صلی اللہ علیہ وسلم ءَ، شما فخر کنے وتی شعران سرا، بیارے چشیں قرآن۔ و دروگ بند کتے نبی صلی اللہ علیہ وسلم۔ کافراں کدی گوشتہ گنوکے، کدی گوشتگے ساحرے، کدی گوشتگے شاعرے، بلے وتی توکا زانتگے کہ دروگا ما گوشگیں۔ ہمے واسطہ اے چیز گوشتگ انت تاکہ مردم ایمان بیارنت میں نبی صلی